تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 624. در این برنامه فریدون حافظی، رضا ورزنده، کامران داروغه و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ ابوعطا می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 624 تک‌نوازان.